لك شو هاد يا ريم؟ شو عملتي لنا اليوم؟ ملفوف؟ يا سلام، شو هيدا اكلي كمان؟ كباب هندي؟ ايه ده؟ لا، هاي شو اسمه جريتا، هاي كباب ويا القردة وخضار يعني ويا تمن. وهي تمن. الله الله، شو كأنك شربان البلانس بدوني؟ غير اذن، شو اسوي لك؟ طيب قولي لي، في عندي اني قبل ب10 دقايق. ايه التزم انت، ضلال بوبو انت نغي. تعودت عليك يا ريم، كل شيء تعملي لي. لا، انت ما الي دخل، روح. مو البارحة كيفت، لقيت نفسك نازل اكثر من كيلو، يلا. التزم، كيف. ايه والله. مو تريد تخلص من كرشك؟ ايه. اي روح، همينا فوقها اركض وراك اني، تعال. بس والله عم بستفيد منه يلا يا ريم، مليح يعني، مليح جبتي لي ومليح يعني نصحتيني انه اشرب، معدتي ما عاد احس بوجع وعم باكل كل هالزيوت والدهون كلها ولا بأثر. اي طبعا ما ياثر. يا.